چاریسوں تے تہاکوں ݙکھیسوں۔ اے ݙیکھو، اے لکڑی دے پیس ہن۔ پلارے دے اتے بھنیجݨ واسطے، سڑݨ واسطے شوجاں تیار ہن۔ میرے ویورز، عید دا ݙوجھا ݙینہہ ہے۔ پہلے ݙینہہ تاں کوئی ہوش ہی کوئی نہ ہا، تھکاوٹ، ٻکرے بݨاوݨ، کرݨ، بݨواوݨ، تے ول اتنی تھکاوٹ تھی ڳئی ہے۔ گھر وچ ہی تھوڑی ٻہوں مصروفیت پکاوݨ دی بس۔ تے ہݨ وی سستی ٻہوں زیادہ ہئی۔ عصر the time ہے، 5 وڄدے پئے، ٻاہر نکل آئے ہیں۔ اڄ ٻاہر دا ماحول ݙیہدے سے تے اپݨے ویور دے نال وی شیئر کریندے ہیں۔ کمپلیٹ میݙی ویڈیو ݙیکھو۔ میرا ڈریس میرے ویورز کوں نظر آندا پئے کوئی نا، ٻہوں ہی پیارا ہے بلیک۔ دراصل او شیشہ ہووے تاں ول اچھا لڳے ہا، پتہ لڳے ہا۔ میرا بلیک، ریڈ، میرون، وائٹ، گرین، پتہ نہیں کتنے کتنے کلر آلا۔ اڄ میرے ویورز سویر نال بارش تھئی ہے، موسم ٻہوں چنڳا تھیا کھڑے، سورج وی ہے، ول وی سورج، ایݙی گرمی کونی۔ لوگ ماشاءاللہ ݙوجھا ݙینہہ عید دا، اچھے خاصے لوگ ٻاہر آ چکے ہن ٹرݨ پھرݨ واسطے، سیر کرݨ واسطے، رشتہ داراں کوں ملݨ واسطے۔ روڈ تے تھوڑی تھوڑی رونق ہے، ٻہوں زیادہ نہیں۔ ماشاءاللہ بلا درخت چمکدے کھڑن، ماشاءاللہ واش تھی تھی کے۔ اے ویورز، اساں وی عید ملݨ واسطے ویندے پئے ہیں۔ کوئی ملݨ آندے تے کتھائیں لازمی ملݨ ونڄݨا وی ہوندے تے ٻہوں خوشی تھیندی ہے۔ اساں وی عید ملݨ واسطے ویندے پئے ہیں۔ میرے ویورز، اساں عید مل گھدے، انہاں دے گھر دے ٻاہر والا ویو ہے۔ تے ماشاءاللہ اتھاں پھلدار درخت وی کافی ہن، انگور وغیرہ۔ میں آکھیا اپݨے ویورز کوں ݙکھاواں چا، کیونکہ اندر دی ویڈیو اساں کائنی بݨیندے فیملی دی۔ تے میں آکھیا ٻاہر والا ویو ݙکھالاں۔ تے ہݨ اساں ویندے پئے سے، ساݙا رات دا کھانا ہے، تہاکوں او وی نال ݙکھیندے سے۔ تہاݙے نال کھانا کھاندے ہیں، او وی شیئر کریندے ہیں۔ نویں ہک کھانا بݨاوݨ تے ݙکھاوݨ تے تہاکوں سارا شیئر کریسوں۔ ٻہوں ہی اچھا ماشاءاللہ۔ ݙیکھو بارش تھئی ہے، ٻہوں ہی زیادہ بارش تھئی ہے سویرے، تے اوندے نال موسم کافی ٹھنڈا تھی ڳئے۔ الحمدللہ اساں پہنچ چکے سے۔ تہاݙے نال کھانا وی بݨاوݨ وی شیئر کریسوں تے کھاوݨ وی شیئر کریسوں۔ صرف اے نہیں کھاوݨ شیئر کریسوں، بݨاوݨ وی کریسوں۔ تے تساں وی ݙیکھو۔ میرے ویورز، کل میں تہاکوں اپݨے ولاگ وچ ݙکھایا، سارا انہاں کوں مسالہ لا کے رکھ ݙتا ہے۔ تے ہݨ ݙیکھو، اے بیچاریاں انگارے دے اتے بھنیجݨ واسطے، سڑݨ واسطے شوجاں تیار ہن۔ ول اساں انہاں کوں جیویں بݨیندے ہیں، اے کولے انگارے سارے انہاں کوں تیار کریندے ہیں۔ ول تہاکوں ݙکھیسوں انہاں دے بݨاوݨ دا طریقہ۔ کافی لوگ آہدن، اے سخت کیوں تھی ویندن، اے نرم کیوں ہن، اے ڈھاندے کیوں ویندن؟ کجھ کجھ انہاں the reason ہوندے، او وی تہاکوں میں نال نال ݙسیساں کیا وجہ ہوندی ہے۔ ݙہی، ݙہی سب توں مشکل کم میرے ویورز ایہو ہوندے، ایکوں بڑا ٹائم لڳدا ہے۔ جتنا اے مشکل کم ہے، کھاسو اتنا ہی ٹیسٹی ہوندا۔ تے بس ٻالیں کوں پتہ لڳدا نا، انہیں ݙیکھو نا، کاٹھی چا ݙتے، کولا نہیں چا ݙتا۔ اے کوشش کیتی کرو، تساں جیڑھا کولے گھنݨ ونڄو نا، ایویں چیک کیتا کرو، ٹٹݨ پئے ویندے، کولا ایویں جو چیک کریسو، ترٹ ویسی، کولا ہووے۔ ݙیکھو اے کاٹھی ہے کمپلیٹ، بس کالی تھئی ہے۔ تے انہاں سیل چا کیتی ہے، کیونکہ کولا ہووݨا چاہیدا، ورنہ لکڑی کوں بکھاوݨ وچ بڑا ٹائم لڳدے۔ لکڑی ہے، اے کولا بݨسی، ول اوندے بعد بݨیسوں تے تہاکوں ݙکھیسوں۔ اے ݙیکھو، اے لکڑی دے پیس ہن، بلیک کر کے بس سیل کر ݙتی۔ بہرحال ایندے اتے ٹائم لڳدے، ہک طریقہ ہوندے۔ بس اے ہے کہ پکھا جیڑھا نا بالکل ایکوں روکو نہ، تیزی دے نال چلدا رہ ونڄے۔ ہک دفعہ بھا پکڑ گھنن نا ݙو ترے کولے، تے ول اوندے بعد اے ٹائم لڳدے انہیں کوں تیار تھیوݨ دے۔ میرے ویورز، انہیں کوں جلدی جلدی پلٹیندے ڳئے کرو، گولڈن تھی ونڄے، انہیں کوں لہا گھدا کرو، جتنا ڈرائی تھی گرم تھی ونڄے نا، خشک دا کیا ہوندے، ایکوں پاݨی دے سٹیندے ڳئے کرو۔ ول کپڑے نال ڈرائی کر کے ٻیا قیمہ، تکہ کباب ول چپکایا کرو، ورنہ ایویں ڈھائے ویندن۔ تکے کباب وغیرہ سب تیار تھی ڳئے، اساں انگیٹھی دی بھا ختم کر ݙتی ہے۔ کیویں کیتی ہے ختم؟ کافی سارے ایندے وچ کولے ہوندے پئے رہندن۔ فل اتنا تساں پاݨی سٹ ݙتا کرو، ایندے وچ ہک چنگاری وی نہ ہووے، ورنہ اے چنگاری ایندی بکھ آندی ہے۔ جیڑھے ویلے کھانا وغیرہ کھا گھنو، ہک سائیڈ تے الٹا کر کے کولے ٻاہر کڈھ ݙیسو، نہیں تے ایکوں لوہا ہے سوراخ تھی ویسی انگیٹھی کوں۔ سویرے آ کے کولے الگ کر گھنسو، پاݨی وغیرہ خشک تھی ویندن سارے، کولے الگ کر کے ول شاپرے پا گھنسو، تہاݙے ول کم آسن۔ اے چیز کوں سنبھال کے رکھݨا ہوندے۔ کھانا کھاسوں۔ اے کیویں تلے ہک روٹی رکھ ݙتی ہے، ہک یا ݙو روٹی رکھ ݙیو، ہاٹ پاٹ دے تیار کر کے رکھیندے ونڄو۔ کھاوݨ والے ٻیٹھن تے انہاں دے پلیٹ وچ سرو کرو، نہیں تے رکھیندے ونڄو۔ تے اوندے بعد اگر کٹھے کھاوݨے تے سب کولوں جیڑھی لاسٹ روٹی رکھیسو نا، ٻہوں ہی ٹیسٹی ہوسی۔ تے اے طریقہ ہوندے، ورنہ کھاندے ٻیٹھے ہو تاں نال نال سرو کریندے ویندے۔ ایندے نال دہی والی چٹݨی ہے، رائتہ، جیویں پسند کریندے ہو، لائٹ یا سپائسی، او تیار چا کریسو۔ کیچپ ہے، لال مرچی وغیرہ شتہ ہوندے، او صحیح ہے۔ انہیں چیزیں دے نال ہی کھاوݨا ہوندے تے اونویں ہر کہیں دی اپݨی مرضی ہے، جیویں کھاون۔ ویسے اے ٹیسٹ ہوندے انہاں دا کھاوݨ دا نال طریقہ۔ ہاں یار۔ Nice aunty, nice. کیا میں کیشا جی؟ نائس۔ ماشاءاللہ، ٻہوں ہی ٹیسٹی ہے۔ ٹکا کباب، چپلی کباب، سالن سب ٹیسٹی ہے۔ الحمدللہ، ہر کہیں پیٹ بھر کے کھادے سے، شکر تے الحمدللہ۔ تے ہݨ اتنی گنجائش وی کائنی، اساں چائے پی گھنوں۔ بس کھانا کھا گھدے تے اجازت گھندے سے، گھر ویندے سے، ریسٹ کریندے ہیں۔ تے جتھاں کھانا کھادے سے، انہاں دا ٻہوں شکریہ ادا کریندے ہیں۔ تے گھر روانہ تھیندے سے، ویندے سے۔ میرے ویورز، گلاس ہے تاں بندہ پاݨی بھر کے رکھ نہیں سڳدا، جگ وچ ہی لاتھے تے پاؤ تے سستی۔ ایندے وچ آسانی وی ہوندی ہے، آرام نال بھریا وی لاتھا رہندے، جیسا رکھو اونویں وی ہوندے۔ تے میں ٻہوں پریشان ہامی، میکوں نہ ملدی پئی ہئی۔ میں گاڑی وچ ݙٹھے، انہاں دے سیٹیں دے تلے وی ݙٹھے، اپݨے گھر وچ ہی۔ میں آکھا پتہ نہیں کتھاں گم تھی ڳیا، ہݨ میکوں ٻی گھنݨی پوسی۔ چلو ہݨ سوچیندی ودی ہامی بندہ ٻی وی گھن گھن۔ تے ہک تھوڑا جیہا میرے ذہن وچ آئے، تاں پتہ ہے نا گھر وچ جتنا وی بوتلاں ہوون، سیون اپ، پیپسی وغیرہ، ٻال چھڑیندے وی نہیں، ضرورت ہے یا کائنا۔ بس میں آ کے انہاں کوں اپݨے بیڈ دے تلے رکھ ݙتے۔ یعنی پورے کلٹن چھ چھ دے کافی سارے ہن۔ او جو میں تلے رکھے نا، او دھکا ݙتے، بوتل شاید پچھوں چلی ڳئی۔ میں کھڑو ہک ہے یاسین شاید اتھاں ہووے۔ تے اے ہے کہ کل میں اوکوں ݙیکھ گھدا ہئی، بڑی مشکل نال اڄ میں ایکوں کڈھے، دھوتے، واش کر کے ماشاءاللہ میں اپݨے پاݨی بھر گھدے۔ اے ݙیکھو میری اپݨی بوتل میکوں مل ڳئی ہے۔ میرے ویورز، اڄ دا ݙینہہ، ݙوجھا ݙینہہ عید دا ٻہوں اچھا گزرے۔ تے دعائیں دے نال اجازت ݙیساں تے اجازت گھنساں۔ خوش رہو تساں وی۔ کل تے عید دا ݙینہہ ہے، مزید انجوائے کرو۔ تے اساں وی کل دا ݙینہہ تہاݙے نال اڳلی ویڈیو شیئر کریسوں، ݙکھیسوں ساݙی کیا مصروفیات ہے، کیا کھاندے پئے ہیں، کون آئے ساݙے گھر یا اساں کنہاں دے گھر ویندے پئے ہیں، تے اساں کیڑھی ڈش تیار کریندے ہیں کل۔ تے کل وی میرے گھر مہمان آوݨے ہن، انشاءاللہ او میری ویڈیو وی کمپلیٹ ݙیکھسو۔ سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو تے کمنٹ وچ وی کوئی مشورہ ݙیو۔ اللہ تعالیٰ ہر کہیں دے گھر وچ خوشیاں گھن کے آوے، خوشیاں دی عید ہووے، رونقاں ہوون، شادیاں ہوون۔ تے ساݙی کجھ مصروفیات ہݨ عید دے بعد ٻی سٹارٹ تھی ویسی، او وی میں اپݨے ویورز نال شیئر کیتی ہے۔ تے 23 کوں ساݙا فنکشن ہے، تے دعا کریسو او وقت ٹائم we خیر خیریت دا آوے تے خیر خیریت نال تھیوے۔ تے ایں بوتل دے ٹھڈے پاݨی دے نال اے وی میکوں مل ڳئی ہے تے ایندی وی خوشی ہے۔ تے تساں وی اپݨی لائف کوں انجوائے کرو تے دعائیں دے نال اجازت ݙیو۔ اللہ حافظ، خوش رہو، آباد رہو، کمپلیٹ ویڈیو ݙیکھو۔